السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک، خوش، سیٹ، خیریت ہے، راضی ہو، فٹ ہو؟ دوستو، پنجاب حکومت بی بی مریم نواز دے سارے کم اچھے ہن، سارے کم اوندا تعریف والے ہن۔ جیڑھے کجھ کم انہاں کوں چنڳے نہ لڳن کنہیں کوں، لیکن ہک کم کوں میں اپریشیٹ کرنا، جیڑھا ہک قانون بݨائے سی کہ جیڑھے گھروں نکل ویندے ہن، عدالت ونڄ تے نکاح چا کریندے ہن۔ اے جیڑھی جان چھڑوائی ہے، اے ٻہوں وݙا، ٻہوں وݙا، ٻہوں اچھا قدم چاتے سی۔ ہر غیرت مند واسطے اے بہتر کیتے سی۔ اے یا دارالامان لبھدیاں ہن یا عدالتیں لبھدیاں ہن۔ کورٹ اچ تھی ویندا، ہائی کورٹ اچ تھی ویندا، کوئی انہاں کوں روک ٹوک کائنا ہئی۔ الحمدللہ لوکیں دی عزت محفوظ تھی ویسی ایندے وچ۔ کوئی لوفر لفنگا کہیں دی عزت نہ خراب کریسی۔ اپریشیٹ کریندوں بی بی مریم نواز دے احسن اقدام کوں۔ بی بی مریم نواز زندہ باد۔ شکریہ۔